مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ ملک ءِ راجدپتر ءَ باز ارزشت داریت، تھرکول دنیا ءِ کوئلہ ءِ مزنیں منصوبہ ءِ یکے۔ کرپشن دیمروی ءَ مزنیں اڑاندے جوڑ بوتگ، نیپ ءَ مردم سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ کتگ انت۔ کرپٹیں مردمانی کرپشن ڈالچار کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں بیرک گولڈ کمپنی ءِ سی ای او ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ریکوڈک منصوبہانی پاکستان ءِ بہر ءَ پاکستانی کلدار ءَ ادا کنگ ءِ سرا تپاک کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ بلوچستان ءِ دیمروی ءِ واستہ گیم چینجرے ثابت بیت۔ چرے منصوبہاں دمگ ءَ دیمروی بیت، مردم وشحال بنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، ما لوٹیں کہ پاکستان دیمروئی بہ کنت ءُ برزا بروت، مئے سرڈگار ءَ ہما گواجن موجود انت، آہانی درگیجگ ءِ ضرورت انت۔ اللہ تعالی ءَ پاکستان ءَ ہمک وڑیں گواجن ءَ سرچکار کتگ، در ملکی سرمایہ کار بیاینت ءُ نوکیں اقتصادی ٹیکنالوجی جوڑ بکننت ءُ صنعت جوڑ بکننت۔ فوجی آمید گساں سویلین ءِ ٹرائل ءِ ہلاپ ءَ کیس سپریم کورٹ ءَ فل کورٹ جوڑ کنگ ءِ سرا درخواست ءِ سرا پیسلہ محفوظ کتگ۔ پیسلہ سئے شنبے ءِ روچ ءَ اش کنائینگ بیت۔ چیف جسٹس ءَ ریمارک داتگ کہ ما وت ماں وتا شور ءُ سلاہ ءَ پد گشیں۔ وکیل درخواست گزار فیصل صدیقی ءَ گوشتگ، درخواست گزاراں شش باسکی بینچ ءِ سرا بیسہ درشان کتگ۔ نیشنل پارٹی ءِ راہشون سینیٹر طاہر بزنجو ءَ گوشتگ، چپ ءُ چوٹیں قانون جوڑ کنگ ءِ سرا نون لیگ ءَ گوں گلگ انت، جمہوریت ءِ سرا ارش کنگ بوگا انت۔ بدبہتی ءَ درستیں پیسلہ دو مزنیں گل پیپلز پارٹی ءُ نون لیگ کنگا انت۔ کاران ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ ہزارانی حساب ءَ لوگ کپتگ انت۔ ہزارانی حساب ءَ مردم ڈن ءِ سرا کپتگ انت ءُ کمک ءِ راہ چاراں۔ کاران ءِ دمگ یاسین گز کلاگانی دمگ ءَ سک باز تاوان بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے کمک ءِ راہ چار انت۔ واشک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ سدانی حساب ءَ لوگ کپتگ انت۔ مہلوک مزنیں کساسے ءَ ڈن ءِ سرا کپتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ تاوانانی پر کنگ ءِ واستہ گیشیں گامگیج زورگ ءِ ضرورت انت۔ مہلوک تمبو ءُ اے دگہ وردنی چیزانی ضرورت انت۔ اوست ءِ شاکر ڈیل ءُ سیم کنال ءَ ترک مان اتکگ، چہ ایشی سبب ءَ درزنانی میتگ آپ ءَ گپتگ انت۔ اے درگت ءَ دمگ ءِ زمینداراں ہوار مہلوک ءَ زہرشانی درشان کتگ ءُ گوشتگ، آپ سیم کنال ءُ ڈیل ءَ یل دئیگ بوگا انت۔ چہ ایشی سبب ءَ ترک مان اتکگ ءُ بازیں دمگ آپ ءَ گپتگ انت۔ اوست محمد ءَ ترندیں ہورانی سبب ءَ ماڑی ءُ دکان باز اثرمند کتگ انت۔ ترندیں ہوراں پریس کلب اوست محمد ءِ ماڑی ہم باز اثرمند کتگ۔ پریس کلب ءِ درستیں کوٹیاں ہوار پریس کلب ءِ ہال ءَ ہم باز تاوان رستگ۔ اے ہال کجام وہدے ءَ ہم مزنیں ویلے سبب جوڑ بوت کنت۔ انٹر کالج رکنی ءِ ماڑی 5 سال گوزگ ءَ پد انگت ءَ ناسرجم انت۔ محکمہ ءِ بے پرواہی ءُ ٹھیکیدار ءِ سستی ءِ سبب ءَ کالج ءِ کار انگت ءَ سرجم نہ انت۔ دومی نیمگ ءَ ماڑی ءِ کار ہم جوانیں وڑے ءَ کنگ نہ بوتگ۔ چہ ایشی سبب ءَ ماڑی دیوال ءَ ترک مان اتکگ۔ شہداد کوٹ ءَ مہلوک ءَ ٹرانسپورٹر ءِ آسراتی رسگ ءَ نہ انت۔ وین ءُ بس سروس ایوک ءَ نام ءِ سروس انت۔ ٹرانسپورٹر مہلوک ءَ گوں دوئیں دستاں لٹ پل کنگ ءَ انت۔ ٹرانسپورٹراں باڑہ ہمینچو گیش کتگ کہ لس مہلوک ءَ پہ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سی پیک ءِ درجہ پاکستان ءَ 25 ارب ڈالر ءَ گیش سرمایہ کاری کنگ بوتگ، لکھاں مردماں روزگار دئیگ بوتگ۔ ما سی پیک ءِ دومی مرحلہ ءَ داخل بوگ ءَ ایں، ایشی ءِ تہا وشحالی ءِ نوکیں دور بندات بیت۔ مروچیگیں پاکستان ءِ واستہ یادگاریں روچے، سی پیک ءِ بازیں منصوبہ وہد ءَ پیش سرجم کنگ بوتگ انت۔ چین ءِ نائب مزن وزیر لی فنگ ءَ گوشتگ، سی پیک دوئیں ملکانی نیام ءَ ارزشت داریں منصوبہ ءِ۔ سی پیک ءِ درج ءَ اربن ریلوے، فائبر آپٹک ہوار جتائیں منصوبہ سرجم کنگ بوتگاں۔ سی پیک ءِ سبب ءَ دمگ ءَ چاگردی دیمروئی بندات بوتگ۔ سی پیک بیلٹ اینڈ روڈ منصوبہ بار انت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوں چیف نائب مزن وزیر ہی لی فنگ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی سیادیاں ہوار دگہ بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ ہاشم ءَ کوچ ءُ گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ شش مردم بیران ءُ 10 مردم ٹپی بوتگ۔ ٹپی ڈیرہ غازی خان اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ کوچ کوئٹہ ءَ چہ ملتان ءَ روگ ءَ بوتگ۔ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ، الیکشن ءَ پیسر ملک ءِ جاور گہتر کنگ بہ باں۔ پی ٹی I ءِ چیئرمین ءُ اسٹیبلشمنٹ ءِ نیام ءَ دوری ءُ دلگرانی کم کنگ بہ باں۔ داں وہدے دوری کم کنگ نہ باں، گچین کاری بوت نہ کناں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ لٹ ءُ کٹ ءُ انتہا پسندی ءِ بل پی ٹی I ءِ دور ءَ جوڑ کنگ بوتگ، ما فیصلہ کتگ کہ اے بل پیش کنگ نہ بیت۔ ما گوشتگ اے رنگیں قانون سازی ءَ اشتاپی کار گرگ نہ بیت۔ جی یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، باجوڑ ویل ءَ تیوگیں راج پدر کتگ، رستراں ایمنی ءِ نام ءَ مچی ءِ سرا ارش کتگ، اے جی یو آئی ءِ سرا ارشے نہ انت، پاکستان ءُ امت مسلمہ ءِ سرا ارشے۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں نارتھ کراچی، نیو کراچی ءُ سرجانی ٹاؤن ءِ آپ ءِ کنکشن بحال کنگ نہ بوت، بلاول ہاؤس ءِ دیما نندانک جنیں۔ مارا ووٹ دئیگ ءِ بدل ءَ اے دمگ ءِ مردم بیر گرگ بوگ ءَ انت، آپ ءِ پائپ لائن برگ بوتگ انت۔ قومی اسمبلی ءَ پاکستان آرمی ایکٹ ترمیمی بل 2023 منظور کنگ بوتگ۔ سینیٹ ءَ اے بل پیسرا منظور کتگ۔ بل وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ پیش کتگ۔ اے بل ءِ اطلاق سویلین ءِ سرا نہ بیت۔ آرمی ایکٹ ترمیمی بل 2023 ءَ سپریم کورٹ ءَ برجاہیں مقدمہ ءِ سرا اثر انداز نہ بیت۔ I T ءِ بنجاہی وزیر ءُ ایم کیو ایم پاکستان ءِ راہشون امین الحق ءَ گوشتگ، مسلم لیگ نون ءُ ایم کیو ایم ءِ نیام ءَ انگت ءَ مزن وزیر ءِ بابت ءَ شور ءُ سلاہ نہ بوتگ۔ مزن وزیر ءَ گپ ءُ تران ءِ واستہ کمیٹی جوڑ کتگ۔ امید انت کہ یک دو روچانی نیام ءَ گپ ءُ تران بندات بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، ہستیں دور ءَ اے وڑا نوکری بہا کنگ بوگ ءَ انت، گوست ءَ ایشی ءِ درورد نیست۔ بلوچستان ءِ ورناہاں میرٹ ءِ ضرورت انت، کرپشن ءِ ہمراہی ءَ نوکری ہم بہا بوگ ءَ انت۔ بلوچستان ءِ زمین در قانونی درج ءَ بہر ءُ بانگ کنگ بوگ ءَ انت۔ گوستگیں 5 سال ءَ ابید دلپروشی ءَ دگہ ہچی نہ رستگ۔